ئامېرىكا خارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكى 70تىن ئارتۇق جەمئىيەت 1-يانۋار بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خىتاي دائىرىلىرىنى 2016-يىلى ئامېرىكا دۆلەت ئىشلىرى مەھكىمىسى تەشكىللىگەن خەلقئارا زىيارەتچىلەر رەھبەرلىك پروگراممىسىغا قاتنىشىشقا تەكلىپ قىلىنغان ۋە خىتايغا قايتىپ كەلگەندىن كېيىن قولغا ئېلىنغان ئۇيغۇر كارخانىچى ۋە خەير-ساخاۋەتچى ئەكبەر ئاساتنى دەرھال قويۇپ بېرىشكە چاقىردى. خارۋارد قانۇن ئىنستىتۇتىنىڭ كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى باشچىلىقىدا خارۋارد قانۇن ئىنستىتۇتى ۋە باشقا مەكتەپلەرنىڭ 75 جەمئىيىتى بىرلىشىپ ئىمزالىغان بۇ باياناتتا، خارۋارد ئۇنىۋېرسىتېتى مەكتەپداشلىرى بولۇش سۈپىتى بىلەن ئۇلارنىڭ خارۋارد قانۇن ئىنستىتۇتىنى پۈتتۈرگەن ۋە ۋاشىنگتوندا ئىشلەۋاتقان ئۇيغۇر ئادۋوكات رەيھان ئاساتنىڭ ئىنىسى ئەكبەر ئاسات ۋە ئۇيغۇرلار ئۈچۈن قىلىۋاتقان پائالىيەتلىرىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. باياناتتا بۇ جەمئىيەتلەر خارۋارد ئوقۇغۇچىلىرىنى كەڭ مۇراجىئەتكە قاتنىشىشقا چاقىرىق قىلىش بىلەن بىرگە، ئامېرىكا ھۆكۈمىتى ۋە خەلقئارا جەمئىيەتتىن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇزۇندىن بۇيان ئۇيغۇرلارغا قارىتىلغان سىستېمىلىق زۇلۇمنى ئاخىرلاشتۇرۇشنى ۋە كەڭ كۆلەملىك ۋەھشىيلىكنى سۈرۈشتە قىلىشنى تەلەپ قىلغان. شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك سىياسىتىنى خەلقئارانىڭ كۈچلۈك ئەيىبلىشىگە دۇچ كەلگەن بىر پەيتتە، خىتاي تاراتقۇلىرىدىن پايدىلىنىپ، رايوندىكى زىيانكەشلىكنى ئاقلاش بىلەن بىرگە تەشۋىق قىلماقتا. يېقىندا خىتاي خەۋەرلىرى تورى تەرىپىدىن ئېلان قىلىنغان بىر سىن كۆرۈنۈشىدە، قەشقەرنىڭ يوپۇرغا ناھىيەسىدىكى بىر كىيىم تىكىش زاۋۇتىدىكى ئىشچىلارنىڭ ئىشقا ئورۇنلىشىشى ۋە ئومۇمىي ئەھۋالى بايان قىلىنغان. ئۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇر ئاياللىرى بولۇپ، 1200 ئادەم ئەرزان ئەمگەكچى بولۇپ ئىشلەشكە مەجبۇرلانغان. ئايلىق مائاشى 800 يۈەن، 100 دوللار بىلەن 2500 يۈەن ئارىلىقتا ئىكەن. بۇنىڭدىن باشقا، سىندىكى ئۇچۇرلارغا قارىغاندا، زاۋۇتتا ئىشلەنگەن كىيىملەرنىڭ ياپونىيە ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە ئېكسپورت قىلىنىدىغانلىقى، زاۋۇتنىڭ داۋاملىق كېڭىيىدىغانلىقى، ئىشچىلارنىڭ سانىنىڭ 4000دىن 5000غا كۆپىيىدىغانلىقىنى بايان قىلىنغان. يېقىنقى ئۇچۇرلاردىن ئايان بولۇشىچە، بۇ خىل زاۋۇتلاردىكى ئىشچىلارنىڭ كۆپىنچىسى ئاياللار بولۇپ، شەرقىي تۈركىستاندىكى ئەرلەر جازا لاگېرلىرى ۋە تۈرمىلەرگە قامالغان. يەنە بىر تەرەپتىن، بۇ رايوندا مەجبۇرىي ئەمگەك زىيانكەشلىكىنىڭ داۋاملىق كېڭىيىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بەرگەن. دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋۇخەن ۋىرۇسىنىڭ مەنبەسىنى ئېنىقلاش ئۈچۈن تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقان خىتاينىڭ ۋۇخەن شەھىرى توغرىسىدا ئامېرىكىدىن مۇھىم بىر بايانات كەلدى. ئامېرىكا مۇئاۋىن دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى ماتېۋ پوتتىنگېر ئەنگلىيە دائىرىلىرى ۋە ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەندىن كېيىن، كورونا ۋىرۇسىنىڭ تارقىلىشىنىڭ ئارقىسىدا خىتاينىڭ بارلىقىنى ئېيتتى. پوتتىنگېر مۇنداق دېدى: خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىسىنىڭ ۋىرۇسنىڭ ئارقىسىدا ئىكەنلىكى توغرىسىدا پاكىتلار كۆپەيمەكتە. خاتىرىلەر شۇنى ئىسپاتلىدىكى، يۇقۇمنىڭ خىتايدىكى ھايۋاناتلار بازىسىدىن پەيدا بولغانلىقى توغرىسىدىكى قاراشلار توغرا ئەمەس. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تۈنۈگۈنكى بىر زىيارەتتە خىتاينىڭ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىنى يېڭى بۇرۇلۇش نۇقتىسىغا يەتكەنلىكىنى، يېڭى بىر كۆزنەك ئېچىش ئۈمىدى بارلىقىنى ئېيتتى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ئۇ سودا، كىشىلىك ھوقۇق ۋە ۋۇخەن ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدىكى تالاش-تارتىشلار سەۋەبىدىن بېسىمغا دۇچ كەلدى. ئامېرىكا خىتايغا قارشى ئەڭ يېڭى ھەرىكەتتە ھەربىي ئىشلار بىلەن مۇناسىۋىتى بار دەپ قارىغان 10 نەچچە خىتاي شىركىتىنى قارا تىزىملىككە كىرگۈزدى. مىنىستىر ۋاڭ شىنخۇا ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئامېرىكىنىڭ خىتايغا قاراتقان ئەڭ يېڭى سىياسىتى ھەر ئىككى دۆلەتنىڭ مەنپەئەتىگە زىيان يەتكۈزدى ۋە دۇنياغا زور خەتەر ئېلىپ كەلدى، دېگەن. لېكىن ۋاڭ ھازىر ئىككى تەرەپنىڭ يېڭى ئۈمىد كۆزنىكى ئېچىش ۋە يېڭى دىئالوگ مۇساپىسى باشلاش پۇرسىتى بارلىقىنى ئېيتقان. ۋاڭ ترامپ ياكى بايدېننىڭ ئىسمىنى تىلغا ئالمىغان، ئەمما ئامېرىكىنى خىتاي تاللىغان ئىجتىمائىي تۈزۈم ۋە تەرەققىيات يولىغا ھۆرمەت قىلىشقا چاقىرغان. ئەگەر ۋاشىنگتون ساۋاق ئالسا، ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى ھەل قىلغىلى بولىدىغانلىقىنى ئېيتقان. ئامېرىكىدىكى سىياسىيونلار خىتاينى دەسلەپكى مەزگىلدە كورونا ۋىرۇسىنىڭ تارقىلىشىنى يوشۇردى ۋە كېسەللىكنىڭ تېخىمۇ تېز تارقىلىشىغا يول قويدى، دەپ ئەيىبلىگەن. ئەمما ۋاڭ خىتاينىڭ پۈتۈن كۈچى بىلەن ۋىرۇسنىڭ تارقىلىشىغا قارشى تۇرغانلىقىنى ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىغا ئاگاھلاندۇرۇش سىگنالى بەرگەنلىكىنى ئېيتقان. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېۋ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۆلۈم جازاسىنى بىكار قىلىشنى پىلانلىغان ۋە پارلامېنتتىن ئۆتكەن كېلىشىمگە ئىمزا قويدى. ئىگىلىنىشىچە، كىشىلەرنىڭ ھوقۇقى ۋە ئەركىنلىكىنىڭ چەكلىنىشى سەۋەبلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن تەنقىد قىلىنىپ كەلگەن قازاقىستاندا بۇ تونۇشنى يوقىتىش ئۈچۈن يېڭى بىر قەدەم تاشلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۆلۈم جازاسىنى بىكار قىلىشنى پىلانلىغان پۇقرالار ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى پارلامېنتنىڭ تەستىقىدىن ئۆتكەندىن كېيىن، قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ بۇ كېلىشىمنى ئىمزالىغان. توقايېۋ ئىمزالىغان كېلىشىمدە قازاقىستاندا ئۇرۇشتىن باشقا ئۆلۈم جازاسى بېرىلمەيدۇ ۋە جازا ئىجرا قىلىش توغرىسىدا يېڭى تەتقىقات ئېلىپ بېرىلىدۇ.